سلام أمنا لما عند فيديونا ونوز محرم دازلو أزرار وتزعبات حبيرنا كنرينا بلما عند عيلة بكتما مغلا حيال السلام وسلف تخايد نيرو أب السلام وسلف ما بركز زول سنة وينيتات نايمنج استأكلاتن نمهارن بوزح حزبي أب السرخاوي يتخايد نيرو زاتاوي حدنا تجراي يكبر منقصون أبز قداي زهابو من لا شلو حبيرنا كان سمعنا معرب تجراي بسلام تزي خوينون بحيلي كنملو سيناون إلى ملو بسلامهم من قدم تزي تفتحوا كبر الله على أمنة تجراي تذكرون توريرون كتر في مالك كم ليكون ملست زي توهيبنا سوى برتا وقال سخنة كايد نخلينا بتوسخون أو أحمد بزعوات مزابلت معرب تجراي زبالو نجرني بمجمريا بتفنقل سوتش مملس مبين ملكت 100% زجاجنا نيا 100% أزود رأي أخونا نفتح خيبا قيح بعري هلونا نايق ديتاون كن رخوينا إننا بلايو أي بحر بين ملكت يبحر برجوداي بوليتيكا نرجو ይሄ አጀንዳ አይደለም ይህሉና ጉዳይ ነው ኤግዚስት ማድረግ አንችልም بزعبازي حبيرنا كنرينا أمان يوسف فادما نتم دفع حبيلوا أن تهالي منقستي إثيوبيا صلاة يكونن أمان إلى سفاس سمالي تبغوا لخونا زراوي تزاريو فيدرال منقستي سيس على إنا يخوني لازي أتم تمدو تبهالو حدا بحدا أتفرسوكم زلان نزي حبيرنا نرنت خون ديكون بزعبات تمدو زبالو نجرني يلا الحق يكون منفس كل ساعة عسل يمسلك ناي بلصقنا زموتو دقن زي تردو سابو خبر حيزن كحمد آخرين كلها زين سباتي بحالا زي من كالوتن حبيرنا كنريناك سعنز دموداتا مسانا تنحو شير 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 أسي شير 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 لايك سلام فتوات تختزلنا السنة الخميس كأنكم أمنا لما عند فيديونا دم أزم حرام دازلوا الزرار بتزعبات حبيرنا كنرينا كرمنا أفتن فيديوهات مخادنا الناس جزاز حدث سوات اليوم سبسكرايب مقارنة قناتنا بيت سوخنو كمان نسا فيديو خم توترو لايك شير مقارخم جمروا نغتسل أشوفتوا تختتلتي كمتوا مدامنا كخون بلو ما عند عيلة أو كتما مغلا حيال سلامة وسلفي إنها تخير نيرو أب السلف زدما بركت زولس نتوينيات ناي بوليتيكا مرحتي كمون ناي منقستا أكالاتن تمهارون كوتاس أب تجراي منقستاوي تكالات مولو تعاتيو مول هزو وصيو أب كتما مغلا سلفي إنها جبر وعلنا اسكي أوزم حرام ديا الزرارتي كابزلو مسلتات حدا خلتنيوا تختتي لنا الملس زاتاوي حدنا تجراي يكبر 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 ياكل ياكل حمشا كرمتاو كيندا ياكل تري واللهم سلام وسلف عم بجح حسابي ترخي وزلنا أفت مسلون كم تتري وزلهم لما عنتون نايم ترشا معلتي وإنها تبهاليو شفتوا تختت الليس كأخلنا دما حنت بتعمي إذا حزنتني زين بعتني حنت فيديو نيتو تختت لنا المالج سعر المعلومين كسوين تقرأيرو سكمو قدي فرادي قدي دانيا نديم كاقدي قدي دانيا قدي فرادي قدي دانيا نديم كاقدي قدي دانيا شفتوا تختتلتي بقى زي مثل زي أبز محرم دي بزحات سوات سير نداغور وانيرم بتعمي على البخات تنكفكا بتعمي على البخات تنخكا أبوتهم هون كخطر يخلخا بتعمي زحزن مجزع عدم قديفهم يماكين دا ترر ويمزلو زوم سوات زيهم كندي زوهاب نجر نيروم يو علم نورا بزحاشة ملكو إنهم يروح يم نيرم حزقن تسبيتو خوينم تعرفون بقى أنا حمشي عمد زاكل أبكين دا أو قريم تدر ويم نيونا بتعمي البخازنك الفاي هاي تفلتوان الفاي هاي جبركمولان عدي ملسني يبوي تيغه لبوي عدي ملسوو لدي عدي ملسوو أوي حفتي عدي ملسوو معي عدي ملسني غالي لله واسي لله صوتي قدي فلاي هذه صوت حدا راعي أنا هذا اللي تسوعه تقراي زيناتي تقبروا فريفاي عدي بريا صلا صوتي زعبي النمبر زعبي سرعة عسكولين شفتوا تختتلتي خم تزرعهم مويه أفتنا حزب فيديو ما بركت زولو سنة أوينياتات تنبركيهم سلامة وسلفية أكايدهم اللو بزخونا خم تتري وكان منقستيك ساعة حزب من فتح ركب أي تخيل المخنياتون مجمرة يجزي خون زوز زلو خندي عامتات سلامة وسلف جيرم ولا حنت في التحقن كمت أي خيالا بس مخنيات كعب زحات سوات نفس المعي تأتيهم بسلام ملسونات زي خوين قاع ببرتها وأرسوي كعب حيلنا كن ملسوينا أنا ولنيرم
تمالون أقرب يانير دمزخر ذاكل قطامي وكيانس قعش زبولة نقرني سمعنا نملس መልስ ተዘይተዋሂብና ማለት ክሳወላ ብረታው ቃልስ ነካይድ ንኸሊና አትኩን ቃልስ ንኸሊና ክሳብና ኡን ወላ ዝተናውሕ ቃልስ ካብሲልና ንመውት ክንቃለስ ንኸሊና ዝብል እምነት ኣለና ኸውቢ شفتوا تختاتلي بزحات سوات نزا فيديو زي اشير እንዳገሩ በቃ እና ተቃውሙ ወይም ነሮም ትክክል የም ኩሉ ሰብ ንኹይናት ከቃውሙ ይዘሎ ኮይነ ግን ንዑውን ነሽተይ ክትርድዎ ፈትኑ ምክንያቱ ከምዚ ኢሉ ዝዛረብ ዘሎ ኣብ ስምዒት ኮይኑ ናቱ ቤተሰብ ናቱ ጠቅላላ ማሕበረሰብ ተደብሪዩ ኣብ ኬንዳ ይዘሎ በቃ ካብዚ መራይሲ ምግዳል ይሕሸኒ እንተ በለ ንዑ ዘኸፈ አይኮነን ኮይነ ግን ንሕና ምዕራብ ትግራይ ክምለሰልና ንደሊ ብሰላም እንበር ብኹይናት አይኮነን ምክንያቱ ካላይ ኹይናት ተተኻይዱ ዝገደደ ህልቂት ይኽመጽእ ናው ኸበጻሕና ፈጣሪ በቃ በሰላም ባዕሉ ናመረበቶም ይመልሰልና ኢና ክንል ንኽእል ብዝኾነ እዚ ጥራይ ይኾነን መንግስቲ እውን ሎማዓንቲ ዝሃቦ መልስሎ ኣብዚ መልስ ድማ ንምዕራብ ትግራይ በሰላም ክነምልሶ ኢና ተዘይ ኮይኑውን መሬትና በኃይሉ እውን ዋላ እንተኾነ ክነውሑሶ ኢና ኢልሎ ተኸታቲልና ንመለስ ተፈናቀለን ህዝብና ንሓምሻይ ክረምቲ ኣብ ሓሰራ መከላከይ ከይሕልፎ ከም ጊዜያዊ ምሕዳር ምስ ኩሎም ዝምልከቶም ኣካላት ብምትሕባር ዘድሊ ኩሉ ዓይነት ፃዕሪ ዝገብር ኮይኑ እዚ ፃዕሪ ወድዓዊ ዕንቅፋት ዝገጥሞ እንተኮይኑ ድማ ብግልፂ ህዝብና ክፈልጦ ብምግባር ኣብ መዕቆብ ጣብያታት ዘሎ ህዝብና ንዝኸፍአ ፀገም ከይቃላዕ ዝከኣል ኩሉ ከም ዝገብር ነረጋገፅ ሓሙሽተ ኩሎም ብሄራዊ ረብሓታት ትግራይ ብሰላማዊ መንገዲ ንምርግጋዝ ኩሉ ዓይነት ፃዕሪ ክግበር እዩ ትብል ብሰላማዊ መንገዲ እንተዘይተፈትሑ ክብርን ላዕላውነትን ትግራይ ተደፊሩን ተወሪሩን ከተርፍ እዩ ማለት ከም ዘይኮነ ክፍለጥ ይግባእ شفتوا تختتلتي زبلو سمعكم ملخم بقى زي حزبنا يمጨረሻ እዩ መሪርዎ ዘሎ እዛ ሰልፍ እዚያውን ናይ መወዳእታ ከም ትኾነሎም ተስፋ ንገብር እዛ ክረምቲ ኪኣቶት ብደንቢ ህዝቢ ናብ ፀገም ኪኣቶውና ዓዶም ንኽምለሱ ኩልና በብዘለና ይኾይና ያው እትኻሊኳ ዋላ ተዘይገበርና በብዘለና ይኾይና ብጸሎት ንሓግዞም ኩሎም ይፈቱ መንግስቲ ኢትዮጵያውን ኣብዚ ጉዳይ እዚ ትማሊ ኣብ ፓርላማ ተዛረቦኒ ተኸታቲልና ንመለስ ትግራይን በሚመለከት በርካታ ጉዳይ ተነስቷል በመጀመሪያ የተፈናቀሉ ሰዎች መመለስን በሚመለከት 100% ዝግጁ ነን እኛ 100% ራያ እኮ መልሰናል ራያ ተመልሰዋል የተፈናቀሉ ሰዎች ወልቃይትም እንደዛ አይነት ፍላጎት ነው ያለን ከጊዜያዊ መንግስቱ ጋር የተነጋገርን ነው በእኛ በኩል እነዚያ ዜጎች ለፖለቲካ ፍጆታ መጠቀሚያ ሳይሆኑ ቦታቸው ቢመለሱ ከማንም በላይ ኢትዮጵያ ታተርፋለች በእኛ በኩል አንዴ አይደለም 10 ጊዜ ነው እቅድ ያወጣው እና የትግራይ ጉዳይ ብዙ የማይገደን ማያሳስበን አይምሰላችሁ ያስጨነቀን ጉዳይ ግን በግልጽ እንድታቁት ትንሽ ዘመን ተቀይሯል ዛሬ 4 ዓመት 5 ዓመት የነበረን የውጊያ አቅም የነበረን ቴክኖሎጂ እና ዛሬ ትንሽ ይለያያል እና በተቻለ መጠን ማክሲመም ውጊያ ብናስቀር ይሻላል ለምን እንደምታቁት በባለፈው ውጊያ ያኔም ተናግሬያለሁ ከትግራይ ወጣቶች ከትግራይ እናቶች በላይ የተጎዳ ሰው የለም እና የሚያስገድሉ ሰዎች ይፎክራሉ እንደምታቁት አስገዳዮች ይፎክራሉ ሟቾች ግን ጉዳዩን ሳያውቁ ይጠፋሉ ያ እንዳይፈጠር ነው ማክሲመም ትግስት ምናደርገው ማክሲመም እንጂ ትግራይ ውስጥ ሊመጣ የሚገባው ልማት ሊሰራ የሚገባው ስራ በበቂ ተሰርቶ አናምንምኛ እንጂ የሚደረጉ ሙከራዎች አንኮንስቲቱሽናል ልምምዶች እንዳሉ ስለማናቅ አይደል በደንብ ነው የምናየው እውነት ለመናገር በሎ ኢንፎርስመንት ኤጀንሲስ በጣም ከፍተኛ አቅም ኢትዮጵያ እየገነባች ነው እኛ ያን የምንገነባው እንዳያችሁት ዓለም አስጊ ስለሆነ ነው ሰርቫይቫል አደገኛ እየሆነ ስለመጣ شفتوا تختتلهم تسمعكم نقداي تمازابلتي 100% خنملسو ኢና ንደሊ ኢሉ ተዛሪቡ ዘሎ ኮይኑ ግን تعقست جوارو كملسو زلوان بسلام منبر بخينات يخونن جل ندابلي زارو زلو بزخونه زاروا كان بوليتيكا تقمم زارو ومبر تفناقلت من ملاس نابي زخبد يخونن نابي طرح يخونتهم لعلوت سبب سلطانات زبالو ناي تግራይ ون زخبدم خوين يخونن وين ግን نزه حزبي ناي بوليتيكا مشقت نختقمولو بو غيرم بوليتيكا نخسرحو ان حسو ينبر نعوم ዛ ነገር ዚያ ናይ ሓንቲ ትእዛዝ ናይ ሓንቲ ሰከንድን ስራሕ ያትኹን وين ግን ናይ ህዝብ ጸገም ولا ሓንቲ ዚኦም ክርዶም አይخلل ምክንያቱ ንሶም ዘለው ኣብዚ ሞቀ ገዛ የምኒው ኣብዚ ሞቀ ወንበርም ከፍ ዝብሉ ኣብዚ ሞቀ የም ዝድቅሱ ምንም ክርዶም አይخلل ከሓሱ ዝኽሉ ዛዕባታ ስልጣኖም ብዛዕባታ ዝነይዋ ህይወት ነበር አይቶም ተፈናቀልቲ ولا ሓንቲ ክንዲዚ አገሮም ፊለ ይገብሩውን
بزخونه بتعمي زحزن اسكيو خلنا دما ابي احمد بزعبه قيح بحاري استزاربو ነገር ሎ ኣብዚ ማሕራዊ ሚድያውን አዘራራዊ እና ኾነዩ ቀይሕ ባህሪ ነህልውናና ጉዳዩ ኢሉ ተዛሪብሎ እስኪ ቅድም ዝኾነ ነገር ማለና እታ ቪዲዮ ተከታተልና እንመለስ ቀይ ባህር በሚመለከት የኛ አቋም ለኤርትራም ለጅቡቲም ለሶማሊያም የሚጠቅመው ሰላማዊ ኢትዮጵያ ካለች የለማች ኢትዮጵያ ካለች ነው የለማች ኢትዮጵያ ከሌለች ያው ችግር መሆኑ አይቀርም ኢትዮጵያ ትልቅ ሀገር ናት ትልቅ ፖፑሌሽን ነው ትልቅ አቅም አለው ይሄ አቅም ለጥፋትም ለልማትም መዋል ይችላል ወደ ጥፋት እንዳይሄድ ወደ ልማት እንዲሄድ ወደ ትብብር እንዲሄድ በእኛ ዙሪያ ያሉ ሀገራት የኢትዮጵያ ሰላም ግድ ነው ሰላም ካልሆነች እንጎዳለን ብለው ማሰብ ይኖርባቸዋል ለዚያ ጥያቄው በህጋዊ መንገድ ተነስቷል እያየነው ነው እናይዋለን እናንተም እኔም ለሰላም ቅድሚያ እንስጥ የባህር በር ጉዳይ ፖለቲካ እናርገው ይሄ አጀንዳ አይደለም የህልውና ጉዳይ ነው ኤግዚስት ማድረግ አንችልም እንደሰው ማዳበሪያ ሲገባ ነዳጅ እየቆመ ነዳጅ ሲገባ ውሃ እየቆመ የሚባል አይነት አካሄድ ኢኮኖሚ እያደገ ሲሄድ ስለማያዋጣ እነሱ ልክ እንደኛ ማሰብ አለባቸው እዚህኛ ምርጫ ሰላም ነው በቢዝነስ ህግ ሊፈታ ይችላል እናስባለን ተከታተልቲ ሀምስ ሰማዕኹሞ ናይ ቀይሕ ሓርሲ ፖለቲካዊ ተገርዎ ነህልውና ጉዳዩ እዩ ዘሎ ብዝኾነ ዛ ነገር እዚኣ ቅድሚ በኮይናት ብሰላም ንግበራ እዩ ዘሎ ብዙሓት ሰባት እውን ነናይ ባዕሎም ሓሳብ ርእይቶ እናሃውሎም ዝርከቡ እስኪ ንስኹም ኣብዚ ጉዳይ እዚ ዘለኩም ሓሳብ ኣብ ኮሜንት ጻሓፉለይ እናወልኹ ናፍቲ ዝቕጽል ኣዘራራቢ ዛዕባ ድማ ክወስደኩም ኣማኑኤል አሰፋ ማለት እውን ምክትል ኣቦ ወንበር ህወሓት ንጽምዶ ሓቢርዎ ኣሎ እናተባሃለ እዩ እንታይ እዩ ገይሩ ንምንታይ ኢኻ ከምኡ ተባሂሉ ዝብል ቅድሚ ምርኣይና ሓንቲ ቪድዮ ነይቶ ተኸታቲልና ንመለስ ፕሪቶሪያ መንግስቲ ኢትዮጵያ ጸላኢ ኮነን ጸላእ ዝብል ቃል ክንጥቀም ከለና እውን ሓደ ቅድሚ ስምምዕ ፕሪቶሪያ ንዝነበረ ኩነታት እዩ ካልኣይ ከዓ ኣብ ስምምዕ ፕሪቶሪያ ዘይኣተዩ ሕዝቡን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ኣብ ልዕሊ ህዝብና ከቢድ ግፍዒ ጽንተዝ ዝቕጽሉ ዘለዉ ሓይልታት ኣለዉ ስለዚ እዚ ንመንግስቲ ኢትዮጵያ ዝብል ከዘይኮነስ ነቶም ኣብ ልዕሊ ህዝብና ሕዝቡን ከቢድ ግፍዒ ዝፍጽሙ ዘለዉ ኣካላት እዩ ሽም ጸላእ ምባል ነቶም ከቢድ ግፍዒ ጆኖሳይድ ዝፍጽሙ ዘለዉ ሕዝቡን ህዝብና ዘሳቕዩ ዘለዉ ኣካላት ብተግባር እናገለጽዎ ብተግባር እናኸድዎ እናሃለዉ ንሕና ነቲ ቃል ክንስከፎ ይንኽእልን ስለዚ እዚ ንመንግስቲ ኢትዮጵያ ኣይኮነን መንግስቲ ኢትዮጵያ ንስምምዕ ፕሪቶሪያ ኣኽቢሩ ንህዝብና ህልውና ድሕንነትን ብዘረጋግ شفتوا ተኸታተልቲ ኢዛ ቪድዮ ብዙሓት ሰባት ሼር እንዳገበሩዋ ነይሮም ብዛዕባ እውን ብዙሓት ሰባት ርእይቶ እናሃቡ ይርከቡ መንግስቲ ኢትዮጵያ ጸላኢና እንድሕር ዘይኮይኑሲ መንዳይቱ ጸላኢ ስለዚ ድማ ሻዕብያ እዩ ወይ ከዓ መንግስቲ ኤርትራ እዩ ጸላኢና ዝብል ቃል ተጥቀሞስ ንመንግስቲ ኤርትራ እዩ ዝብል ብዙሓት ሰባት ሓሳቦም እናሃብሉ ይርከቡ ሓደ ቪድዮ ነስ ተኸታተልና ንመለስ ኣማኑኤል አሰፋ ሰማሊ ጽቡቕ ዝኾነ ዘረባ ተዛሪቡ ፌደራል መንግስቲ ሲ ጸላኢና ይኾነ ምስ ፌደራል መንግስቲ ፕሪቶሪያ ፈሪምና ኢና ስለዚ ጸላእትና ክባል ተኾይኖም እውን እቶም ፕሪቶሪያ ዘይፈረሙ ናይ መሬት ትግራይ ጎቢጦም ሒዞም ዘለዉ እምበይ ፌደራል መንግስቲስ ጸላኢና ይኾነን ኢሉ ቁርጽኹም ኣፍሊጥኩም ማለት እዩ ኣማኑኤል አሰፋ እዚኣ ካብ ልቡ ተኾይኑ ተዛረባ ብዚ ኣቋሙ ተቐጺሉ ጽባሕ ባንዳ ከም ዝበሃል ኣይጠራጠርን ነገር ግን ኣብ ትግራይ ንህዝቢ ምሕላይ ትጅምር ተለኻ ባንዳ ስለ ትበሃል ተለመደ ስለ ዝኾነ ችግር የብሉን ስለዚ ኣቱም ጽምዶ ትበሃሉ ሓደ ብሓደ ኣትፈርሰኩም ዘላ ናይ ህዝብኹም ልቢ ምድማጽ ይሕሸኩም ናብ ህዝብኹም ምምላስ ይሕሸኩም ባይዘው ህዝብ ትግራይ ጽምዶ ዝበሃል ጭራሽ ኣይተቐበሎን እዩ በቃ ኣይተቐበሎን ስለዚ እቲ ዝሰራሕኩም ወንጀል ተሓታትነት ከመጸኩም ተደልይኩም ላ ህዝብ ትግራይ ምሕረት ክገብረልኩም እዩ ምክንያቱ ካብዚ ህዝብ ዝመጽእ ዘሎ ጥፍኣት ንስኻትኩም ዘጥፋእኩም ኣይገድን ስለዚ ምሕረት ይገብረልኩም ወይ ኣኽለና በቃ ያኽለና شفتوا ተኸታተልቲ ታ ቪድዮ ተኸታቲልና መጺና ኣለና ዝሓውና ከምዚ ክብል ዝኻለ በቲ ናይ ኣማኑኤል አሰፋ ዝተዛረቦ እዩ ኮይኑ ግን ኣማኑኤል አሰፋ ከምዚ ኢሉ ምዝራቡ ክገርመኩም የብሉን ምክንያቱ ኣብቲ ውዕሊ ፕሪቶሪያ ዝተሰማምዕዎ ከም ጸላኢ እናተባሃሉ ንኽጸዋውዑ ዘይኮነስ ዝኾነ ይኹን ሽፋን ዝህብዎ ሚድያታት ጸላኢ እናበሉ ክጽውዕዎ ዘይኮነስ መንግስቲ ፌደራል እቲ መንግስቲ ፌደራል ከዓ ነዞም ህወሓት ኣሸባሪ ቡድን ገለ ዝብሎም ነረ እሱ ገዲፉ በቲ ትኽክለኛ ሽሞም ንኽጽውዖም ሓደ ውዕሊ ተፈራሪሞም ነይሮም ንኸምኡ እዩ እውን ከምዚ ኢሉ ዝዛረብ ዘሎ ኢለ ዝሓስብ ብተወሳኺ እውን እቲ ጸላኢና ዝበሎ ኣካል መን እዩ ዝብሉን ብግልፂ ዝተዛረቦ ነገር የለን መንግስቲ ኤርትራ ድዩ ናይ ፋኖ ድዩ ንመን ጸላኢና ዝብል ዘሎ ብግልፂ ኣይተዛረቦን ዘለና ንጽምዶ ፍሪስዋ ወይ ከዓ ገሌልና ክንፈርድ ኣይንኽእልን እስኪ ኣው ኸለና ካብ ጉዳይ ጽምዶ ከይወፃና ዲቁ እውን ብዛዕባ ጽምዶ ዝበሎ ነገር ተኸታቲልና ንመለስ የለን ሓቂ ኮነ መንፈስ ቅዱስ ዝዓሰለ ይመስለና ናይ ብልጽግና ዝመጡ ደቀን ዘይተረድኡ ሳብ ኸበረ ሒዘን ክሕምጥ ኣትሬን ከለሃ ዜን ሰባት ይባሃላ ኤርትራዊ ስውር የለን ወደን መይቱ ኳ ዘይተረድኣ ማለት እዩ ወደን መይቱ ዘይተረድኣስ
أبزال بس يا خمسة مسئي من قستي من قبل عيدا ده على خيدانا مرد هاي كيدانا مرد سكول مسكفة ده يا مالك سقم يقولون كوميلن مزرابن قل بتعمل حاسوت حزبيناتنا إيرتراو قنعو إيرتراو يسيرقن إيرتراو يحسن كمان أبرز حسيلا كي تقرم كمان الأخبات إلا كمان وعلو تزرس سبيلا ده كان زي ترداس قبر حيزن زعلان استسنتاي تقولون نحن سي كالي ترف كرسنا يا ولادنا إيرتراوي لا أنا تمحصنا الحقيقة نقدر الدنيا نحن نفتن عباياتنا ديتاتنا كودا قتل كلمة خايد فني واي ودي زبلاي أزيان كو ودن ميت غير ترى أقوي لا زعلان استين انتي تخون زلت زبناتنا انتي تخون الله أير بكاني تمنسي أبزل لخير وزات عنده تقتل له يتقتل نقل مليبوا انت نصيب ولا نحن كان قتل ولا ناي سودان قتل ميت اسفانا ما أركس بضع سلام كوي وزقبا من السودان يمير إيرتراويان ما كان أحد كتكرر سلوية تقول من السودان نجدكم مسؤول تسبح الإيرتراو عاد قال فيك أكيد السعوديون كم دلائكم كيلو تسبح تنزرفها إتم دك أن زختم الزعبية قاس كالي يترف مالك السعودية صراحة بيلن مثلا فقد لا مش نجيب تتسبح الباب على فرنسا سمسون نبرت حزو يلوم أثيو إيرتراو خدنا نستغل هاجر نيرا ولا 7 عمد 8 عمد برا أي فقدة ببحر بالله بجلابه كراخت كي تخل نيرا كم ديز مسألة قرمات منكستي ها موسيقى غيرو نسو صغير حاضر كله 20 سنة 20 سنة قوم كلكم 5 سنين نيمان سقام صغير زلا حاضر كوي ها سقا سواتي لازم يحل حساوي مري بعد سقا سواتي يمحل ግን سوات زخبر ولا حد غير يفلت ስለዚህ ጉድ ይረክቡ ዘሎ ها ብራማ ጥራይ መፋታ ያድልያ ምጸሎና ሰይ ተኸፍቷል ها بتحت بحمرة سي تخفتوا لنيو تحت حمرة انت بزي اطراي تخفيتا استايدل دوب تخونو خلي كفد ازي يجيبو مولو شجر زمس برتم محلالف زتقملو نتزبق سلام زصاوت لي مهر اني طعنا زلو خينا كمان يسمعني نتزب ግን كمتو لبي يقدرلو عرفت انت يبلو كمتي زدق زلو زمنيو كمتو نسخم شرط بلو زلو قوم يغبرلو ود غير لبا بكش تزاريبم بحق زلا زربا نزم حسارات عينو يدفن ما حسب تاجربا يفقر لي زارم نيرو نسو سعير باله تفاير مالو نسا كو يموت يصنوتو زرام كم زخونالو هاغرم كتبار مالو ياعتل نيرغا ازما نسيتي بدغزلو هو زبل صنحتي ولا تبرجنا حمد زبالكو اسني في ببسعز ولا تنغراي زي اي زبل زنبر دراف اتيكو شفتوا تختتلتينا يلو ما انت فيديونا تختتلكم وتمثل نيره حدش تحاوريتات خمس رخوكم بعد ملو تسفاي ابزغتل بخالي فيديو تمشنك ساند رخب سسناين عخم حنكني لي شير لايك